بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ تہاکوں اساں بلیک تیتر دی بریڈنگ دے حوالے نال تہاکوں ݙسیسوں۔ اڄ اساں انہاں دا سیٹ اپ تیار کریندے پیوں۔ انشاءاللہ دعا گو ہیں تے کہ ٻچے سارے بلیک تیتر دے نکل آون سارے۔ ڄل تے تہاکوں ݙکھے۔ اے ݙیہدے پیو ساݙی مرغی ٻہہ ڳئی انڈے تے، 17 انڈے تے ٻہہ ڳئی ہے۔ اساں ہݨ اے ساݙی جیڑھا نا بلیک تیتر دی مادہ ہے، اے ساݙا بلیک تیتر ہے۔ اساں ہیکوں ہنیں دا سیٹ اپ تیار کریندے پیوں۔ اے پنجرہ اساں گھن آیوں۔ اساں ہنیں وچ تلوں جیڑھا نا انہاں موٹا تہہ دا کور وچھا ݙتے سے تے اتوں تھوڑا جیہاں جیڑھا نا گتے دا اساں کور وچھا ݙتے۔ اوندے وچ اساں ہݨ مٹی سٹیندے پیوں۔ اے ݙیہدے پیو تساں مٹی آئی لاتھی، ہیکوں بریک کریسوں، بریک کر تے ہنیں وچ سٹیسوں۔ ایندے وچ سٹ تے ول تہاکوں ݙکھیسوں اساں۔ پہلے مادی چھوڑیسوں، تقریباً 15 منٹ تئیں او مٹی اچ کھڑݨ پئے ویسی۔ مٹی اچ او کپڑے، مطلب مٹی جیڑھے او لیٹݨ پئے ویسی، لیٹ تے ولا اساں نر چھوڑیسوں، کیونکہ نر جیڑھا ہے نا او چھوڑیسوں، ولا ݙیکھسوں کہ ہنیں دا آیا، انہیں دی کراسنگ the time, کیونکہ میں رات ݙیہدا پیام ہک ویڈیو دے وچ کہ دوست کڈھوائی پن، مشکی دی بریڈنگ، بلیک تیتر دی بریڈنگ کروائی پن۔ تے میں کہ چلو میں وی کر ݙیکھاں، میں کنے وی سیٹ ہے پیا ہک۔ اچھا، ہیندے وچ جیڑھا ہے نا، اے لازمی ہووݨا چاہیدے کہ تہاݙے کنے جیڑھا ہے نا، پہلے تاں سیٹ اینجھا ہووݨا چاہیدا جیڑھا نا، مادی دا مست ہووݨا چاہیدا تیتر۔ تے میݙا تیتر وی مادی دا مست ہے۔ تے ہے نواں، تے ہے ݙرباز، مادی وی ݙرباز ہے۔ دعا کریندے ہیں کہ ساݙا وی ٻچے نکل آون، کوشش ساݙی رنگ گھن آوے۔ بس اساں محنت کریندے پیوں، اللہ ایندا صلہ ݙیسی انشاءاللہ۔ ساݙی کوشش ہوسی کہ ٻچے گھن گھنوں ہیں تیتر دے۔ باقی تساں اے ݙیہدے پیو ہک نویں مرغی ساݙے کنے آئی ہے۔ اے ݙیہدے پیو، اے مرغی وی آ ڳئی ہے، اے مرغی انڈے تے ٻیٹھی ہے۔ باقی اساں اے نرم مٹی جیڑھی ہے نا وچ سٹیسوں ہیندے، تاکہ پرندے خوش خوش رہ ونڄن۔ اے ݙو خانے بݨے ہوئن، انہیں مادی کھڑی رہسی، جیڑھے انڈے the time ہوسی، اساں اندر ہیندے وچ پنجرہ رکھ ݙیسوں چھوٹا جیہاں، اوندے وچ سیٹنگ کر گھنسوں، اوندے وچ لکݨ دا وی نظام کر گھنسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ اے سارا مٹی پئے ڳئی ہے ساݙے پنجرے دے اندر۔ تساں ݙیہدے پئے ٻہوں نرم ہی مٹی ہے۔ ایندے وچ پہلے مادہ چھوڑیسوں، تقریباً 15 منٹ دے بعد جیڑھے او پکی لیٹݨ پئے ویسی، نر چھوڑیسوں۔ ولا سارا سیٹنگ، ولا تہاکوں ݙسیسوں کہ کراس کریندے نہیں کریندا، کیونکہ پہلی دفعہ چھوڑیندے پیوں، اے پتہ کائنی نر مادہ کوں کٹݨ پئے ونڄے یا مادہ ݙرݨ پئے ونڄے، نر ݙرݨ پئے ونڄے۔ پہلی دفعہ ایندے وچ پنجرے چھوڑیندے پیوں۔ فرسٹ ٹائم اساں اے کر تے، مطلب، آرام آرام نال جیڑھا ہے نا، انہیں کوں اساں ٹرین کر ویسوں انشاءاللہ۔ اے تساں ݙیہدے پیو اساں مادہ چھوڑ ݙتے، مادہ جیڑھے نا ٻہوں خوش ہے اندر۔ تے مٹی کھاوݨ پئے ڳئے، مٹی لیٹسی جیڑھے ولا نر چھوڑ ݙیسوں۔ حالی نویں نویں چھٹی ہے، تھوڑی ٻہوں پریشان ہے، جیڑھے لیٹݨ پئے ویسی مزید اساں تہاکوں ݙکھیسوں۔ اے ساݙا نر ہے، جیڑھا اساں چھوڑیسوں ہݨ پنجرے دے وچ۔ اے تساں مادی کوں ݙیکھو، لیٹݨ پئے ڳئی۔ اے اساں نر وی چھوڑ ݙتے سے۔ دعا گو ہیں کہ تاکہ مادہ جیڑھا ہے نا، مادہ کوں مارے نہ۔ باقی جیڑھی نا کراسنگ والی کینچ، کیونکہ نواں تیتر ہے، آرام آرام نال جیڑھا نا اے سیٹ تھیندا ہوسی تے سیٹ تھیندا ہوسی، کراسنگ کریسی۔